جی بابا میں نوکر۔ ڳل ختم بھائی۔ جی بابا میں نوکر۔ بابا ریاض حسین شاہ صاحب رتوال اوندے جنازے تے ڳئے۔ لیکن ہک ڳل تے تھوڑا دل ݙکھے۔ پیر ریاض حسین شاہ صاحب، کجھ سال پہلے میری ملاقات ہوئی انہاں نال۔ میں آکھیا، تساں کتنے بندے شیعہ کیتے ہوسن؟ اڄ توں 4 سال پہلے انہاں فرمایا، 7000 کر چکا۔ لیکن میکوں علم دی قسم، جتنا رش ہووݨا چاہیدا ہے، اتنا جنازے اچ کوئی نہیں۔ دل ݙکھا ہے۔ میکوں ݙساؤ، جنازے دی خوبصورتی کس اچ ہوندی ہے؟ رش نال۔ جیندے جنازے چ رش زیادہ ہووے، وارث ہی خوش تھیندے۔ سوہݨا جنازہ تھئے، بڑے لوگ ہن، دور دور توں آئے ہن، ایویں ہوندے۔ میں خود ݙٹھے، جیندے جنازے چ رش نہ ہووے، بھرا گھر ٻہہ کے آہدن، یار ڳئے کرو، تساں ویسو تاں کوئی آسی۔ جنازہ سوہݨا ہی نہیں لڳدا جو بندے ٻہوں گھٹ آئن۔ میں تیکوں ویہڑے دے چار جنازے ݙسینداں تے وت انصاف آپ کریں۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، حضور دے جنازے چ سب توں نہیں۔ جئیں بندے ہائے کیتی ہے، بی بی بتول دے جنازے چ نو آدمی، امام حسن دے جنازے چ 13 آدمی۔ اللہ گواہ ہے، حسین او غریب ہے، جیندا پڑھائی کائے نہیں، جیندی بھیݨ آہدی ہئی، بھرا ای میݙا مریجے، کڑی ہئی میں۔ آہدا پیا حسین او غریب ہے، جیندا پڑھائی کائے نہیں۔ جی بابا میں نوکر، ڳل ختم۔ سائیں میں نوکر۔ اچھا بابا میں نوکر۔ اللہ گواہ ہے، حسین او غریب ہے، جیندا پڑھائی کائے نہیں۔ تیری اکھیں کوں ݙیکھ کے زیادہ پڑھ ڳیا، ورنہ میں چھوڑ ݙتا ہووے ہا۔ بس انتظار ختم۔ ایویں سمجھو ہݨ دعا دا وقت آ ڳئے۔ میں مکینا۔ بی بی بتول دا جنازہ۔ میں ڳلے چ کیوں آ بابا؟ تساں ڄاݨدے ہو، تہاݙے قریب دا عزادار ہے۔ مومن واسطے ہکو لفظ کافی ہے۔ کئی پڑھݨ والے ذاکر آہدے نا، بھئی میں کتھاں پہنچا ودا مضمون تے، تے توں کیڑھی ڳل کیتی؟ نہیں، میں بھاویں ولا گھنٹے ہی پڑھاں، جیکوں ہک لفظ ہے او کافی ہے۔ میں تاں مضمون کتنے تک گھن ڳیا ہوں، پئے آہدن، ایہو لفظ وت چا دہراؤ، امام حسن کیوں آکھے میں ڳلی چوں کیوں نہ لنگھاں؟ فرمیندے، ہک ݙینہہ میں تے میری اماں ڳلی چوں لنگھدے پئے ہاسے، ہک بندے میری اماں تے ہتھ چایا ہئی، میری اماں جھڑ پئی ہئی۔ سیدہ دے اوں ݙینہہ توں بعد جݙاں ڳلی ݙیکھاں، میکوں ماں یاد آ ویندی ہے۔ سیدہ دے ہائے او میری زخمی اماں۔ بالکل نیڑے ہیں بھائی۔ جنازہ جتھے گھر اچ ہووے بھائی جان، قبلہ سئیں، جتھاں جنازہ ہووے، جیڑھے ویڑھے، لوگ ݙسیندے نہیں، نہیں آہدے جو اٹھو۔ جنازے رلݨ والاں کوں نہیں آہدے اٹھو۔ او آپے اٹھݨ پئے ویندن، ول چیک کر گھننا ہے۔ کیوں اٹھدے؟ جݙاں گھر دے وچ کہرام مچ ونڄے، پتہ لڳ ویندے جو جنازہ اٹھدا پئے۔ ایہو جملہ میں بابے ریاض شاہ دے جنازے تے آکھیا، نیٹ تے نہیں آیا جو میں ݙتے ہی نہیں، تے میݙے کول تاں موبائل ہی کوئی نہیں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، بی بی the جتھاں روضہ ہے، پنڈی بھٹیاں، ایویں تلے سارے مرد ہن۔ ایݙے اچی جاہ تے ساری مستوراں۔ اتھاں جنازہ ہئی۔